السلام عليكم ورحمة الله وبركاته. رسول درا في بعض كنكيني كتاتا ثاني تنتو كبوك نغسيني أرسي راقوي راقي مسحسا أمونوها بسمع العمر قلي سمالي لاندا أبا هيانا موسى أبي حلي هنغراو أيلي أفان تبريتوه مدى بديه حلما أساكنا آكين تكي بوريس جونسون إتنجي يقوامه نسيبلي آكيبال كنلي أبو كوسوكتيني داقي مسحسا راقديه فكوتوي أرسيه داقو أسومالي لاندا أباها أنويا موسى أبيحي عبدي توقع إتكتاما قفنيه قبوتيهم منو أساكنا أفنح كني هاجتمي توكل تاي ربوركا اللو به ينكي الحكومة تدو تيتيفو حتى مسكر دالي نهار سيمالاكاها أنويا الحج عبد القادر كامل محمد أكيني عرمي إقرا يوكاها أبتمي توكل قبوتيك أفحا جدا كيسي تلوكا بيت ملاكا يا محمود علي يوسف يوتو نحكادو كوسيت ملاكاها أنويا حسن عمر محمد لي بعري لحيدوري ملاكه يا محمد أحمد عوالي إدتني تنا حكومة أدوتي أكني نهر سيملاكي إردوغلا تميتي تنا إرجاها عرمي غرايو أبتمي أتمكن كهبلو هايتنيناها حكومة أدوتي عرمي غرايو كنيه أبتي ثم للاند أبهنو موسى بحي عبدي توقع حقيتكي أو كليه كاليه ثم للاندك تناها أفحاجي داكي سيتلوك بيت ملاك أكني أتمي أتمقفني كذا فتمقفني أكني توكلنا ما بعرف فنتا ثم للاندك تناها قبوتيهم منو فنتا يني هم فنتارو عند في باسي سالم تدومي تنيستان سياسة كي ملاك أمك وكو تكيش تنيستان قفني أكني أتمكن نهار سيملاكي ثم للاند أبا أنقرو أكني تيرا بوركاتنا ابن إلا رحبسانا هينينا مدبال أتلمي توكلنا ما بعرف فنتا ما حكيني هم فنتارو كيسي تلوك بيت عند في باسي سنوه أملاكي مكوه أكني ولا لينمي تنحكادوكنا ما بعرف فنتيني هم سي تلوك بيتي ما حي بسوهي جاميتي نبا معروف كن هاي تامت يابيني أتوكل أرحب كنا بنا الإيانام أكني كاكي ما نهار سيملاكي هنو مسكر دلي عبد القادر كامل محمد أتوه جمد الله تميرجا قبوتيهم منو هبها إنه إسماعيل عمر أجلي أكني أمنوه أبو تليه إما دبل أنقرب ليه يلي نما أتمان قرب وكه بلو هيتنا نبم علم يقول الآيكيه بارو هبه يعني إسماعيل عمر قلي تقول حقتك موسى بحي عبدي تناها ثم للند أبه إنه هيا تمكل كه بلو هيتنا علم يقرأ أكني أبي مية نبم رفوكا هايتكون نبنواد الكاتبه هيريان أغفني نما بارو فنتيني هم فانتاروك أما كعوكو تكيه تلستان غفني أكني كون نبنواد الدماكا سيت تبانا هين غفني أكني أكل سنتها أبانا هين غفني أكني أتوكل نمدا إنكي أرحي سومالي لند أفكا تميتي تنستان إرجا كهيميتين هين هدفك تلتنا أكني تمكل كهبلو هايتنا بارو هبا فوحا مكسيمي بارو هبا أرحبا أكيني كي إجمدلا سومالي لندي كي تنحكادو قبوتيهم منو فنتيني جان سيتالو كبتيت إيابيه أنا مدى فنتكادو كنا مبارو فنتيني جان أفنتارا بسوه إيوه أتوهي وادو التنجيح ليستنستان أفادمي تياب تيستنستان تامل كبال لونو مفتيا أكيني نما باروه أببتي سيتاليه دي والتمي أتوكل حكومة أدويتي تكادو كو منجيه أجيتماك أسوكتي قبوتيه أمونه أفكاي أسومالي لند فكتناها أفحاجي دا كيسي تلوك بيت ملاكني أتوكل كاتناها سومالي لند أبا هنوبيا موسى أبحي عبد الله أتمتي أتوكل سومالي لند فكاتناها أفحاجي دا كيسي تلوك بيت ملاك أكني كاتناها دا جبراكتي داغو سمي أبي يني هي جابل نهر كل شركة دا أقحسي حكومة أدويتي تيجي تنحكادكم منهبه إنه يسمع العمر قال لهم كيه ترعلو كنا بنا لا كن اللرح بسينه يني نكليه نبم رفوني هايتا إيانم إيين أرحيه نما بعرفنتيني ين أسيت اللوك بيت عند في باهو نمدن كي هبتا تنستان محلايا الدبلوماسية سوادو جو تنحكادكم مدور ددله وادو جو كلاها مقوادو إنكي هو سنيس قال لهم فانتارو وفيا إيوه نما بعرو أبتا تنستان محل نبا ما أس يسكوتي متكيني يا بميجي توكل كادو كونا ما باروه أبوبتي أسيت اللي هدي يا بني هيننا ولا لك تلتنا أكني دكو إدي إيما توكل كال حقلتين قبوتي كفحا جداكي سيتلوك بيت ملاكها إنو يا مسك الدلي محمود علي يوسف أكني
ملاك تمكل به هي جابلا ومنو هبه اسماعيل عمر قلي كي ثم للندها أبها إنو موسى به عبد سيتبديه إدي ولالت معكت حبتم أكني يوسف بمي توه أرحينا مبارو فلتيني هيان سيتلو كبتكي فانتروا عند في باهو اسبملو لأرحت هين مشتت إيابيه أتونا كادو كو قبوتي حكومة سنيل عركا ثم للندا كي ويسو كدي قبوتي هم منو يزقل له هيان سيتلو كبت عند في باهو قبوتيه منو أفك حكومة أدو جد كدما تنجح اللي متكني إيابي أتمقف لنبام رفو نهاية إيانام أكني إيما ملاكا إلا حبوه أبيه نهيان إيابل أتوه كو قمد اللي نهيان هنداغو توحا إتكتو بريتو وزارة وقتا هنهيان داغو أكني إنبو بريتوه إسكوله حلما كما اللي يكيهني كالفان تبريتوه إسكوله حلما أساكونا كادوكو أرمي قرال أكني تكي أتمكن تبلين بلبلاليسي أكني بلبلاليسي أساكونا أكني كادوك حلما أتكمي درسا منجه ليسي فنحكني هاي ستمي أتمكن كادوك تناها كل الدرسا الديني نهيان كلاسكيني يسحصيه نهيان وراكتي برسيني تيكي تنه كادوكو إسكولاتا آعسيني تي تهوكال كادوك تبريتو وزارها فكا تريتان لويني سيني تيتا أكفيسي هاي تيتنيتا وراكتي أكني انتي اللي إدينمي أكهتارجيناها تبريتو حاجيدا عند في باسيساناها تبريتو مكنايا عند في باهوه وقبوتي حكومتا أصنتا تبريتو ودو الأسبوع نظام أكني أرحت هاي تمي أتو نظامك أمكعوك حلما عرمي أقرال أكني أتكمي لبكو سيه منجه كني ويسو كدري فانتبري تبري تحت لستان درسا بلبلا اللي سفنها كولتم أتو كل رسيداغو كويني هني هنداغو تو حائتكاتنا ليك الكادو كو عدمي أقرال كني أفكو تو أرحيشي إسكول حلما آتكمي أتو كل كاد درسا أنبا ما عندكو كده لبكو سيه منجه ليك إسكول فرح كني هاي ستنمي أتمكن كهبلو هيتنينها تبريتو ملاكها نوبيا مصطفى محمد محمود أتبريتو وزارة كاتونها تدتادي مكابي كلاكادو كولو نسيني تيجيني يمراكي كاستحيتان أكسلويتي لوكو إسكول مدى بيتفنها أكني هاي ستين ميجي توهو أرحي أسبنا داماي أرحت هيني هي هاتوغا حقيتك عند فلوكو أسون اللي فرانا هنين قرال تكيك وايتاميهي اللويناكي كلاكادو كو تبريتو وادلو حلما نبما علم عقرال تكوه درسات نهارسي أنقروا أبانميه مكو قراك أكني أتما أقفني إسكول مدبتتكها أتكي أتوكل ملاك نبما يسكوتيه أتمكن لتبلين مليكي إسكول أكني ليك بريتو توحا إتكادوكو متبني حد المنقوقلو هنيان بريتو أكني كادوكو درسات بانما يتوه كالكادوكو رانا وادويو أتوكل كادو كولي كل كادو كو نبما علم عقرال أكني تما حلما أتكمي يعسبه كادو أسنتا أبي بسي امتحان جيتي تيستان درسا ليكي فنها الروبيني هي تو حقيتي كادو كو جيتا كيني هي حسينيه حياها أجد بابين حكيني تقرأ تحتني ملكين كي تنح كادو كو وريدا لينا لوكو إنكي لويني سيني تيجيني هم مراكي الديركتيرات هاي عايسيني تيتا نحكادو كسكولا فكتني هي أكني كادو كو أرحت كيني هيني سجن ميجي توكل حلما نبما أرمي عقرال أكني أتك أتوه كلا رسيلاغو عرتركا كاي وقتا هيني هنداغو أكني أتنمي عرتركا كالكاتونا ها عرتبر فيه إنويا عبد الله درر وكيت وحائتك سنيل عركادو كو ركاكاي مجلسه أبوبتي كلاكادو كو مقوسو علتي تبريتو وزارة تهفقتو كل جيت متلوكو إن ببريتو هو إسكولات أكني قفني إدابين ميجي تكليني فورملي رجي هاي تنحتنين أثر تناي أسنت كادو كو أسبقوا ولا هايهن أثر تناي إني فورملي رجي هاي تنا كل درسا لك وايتامي لوينا يتوه كل كادو أسبنا داما راحتيني كادو كو عند فلوك راح دكسيني كي وايتامي وجدته ركاكاي أبرفي يتو نحكادو ركاكاي مجلسه أدويتي يتوه كل كادو مقو سألتي تبريتو وزارة تهفقا أرتقتو نحكادوكو إن ببريتوه إسكولات أكيني قفني الدابينيما
أتمكن يا باهري هن صالح وحا إتكسين العركة يسدقيمه أرحيه إسكول حلم نبما أرمي قرال آتكيه إني فرمي توحا إتكي بصر تناي أرحيه إسكول درسا إنكي سرطرت قحتام أتدومي تريتان سياسايا أباروها بأرحت هايي تبريتو وزارتا وكوين مقبه الدكفاي أبينا تسيسي هاي تيتنيتانا أمكنا رحا دقي كوايتاميه اللوين أبينيه توكل درسا إنكيه أرشي درسك منجي هو يسوق درت مصر تنلوك سجين ميت إيابيه أتودجينا اللي تنيتام براديه وروه توحى اتكاتنا ركي كني هي النظام كني أرحت كني هني ميتو روح كادو كو تمصر تن اللي مكلون دعنا هين أجرت تا أتدومي ملكادو كو ملاكي مكو ضفني هي تو روح كادو كو أرحت تو هني هي تو كل تبريتو وزارتا ديك جبكني أحلمه أي تكما أكني يحم أتوه كلا ذكرك كياي إن كتينو مندر الإرجي هايتنا يدو مهني هنداغو أكنيه أذكرك كيال كاد تمكيل كهبلو هايتنا هفنتي بريتو أرحيه إن ببريتو بريتا تنستان أدرسها أكتوها إتكادو تنا هلو ينوض المحمشي كويتنا ذكرك كيكا أبرفيه نبوج ركاكاي أميجلسي هدو تيتي يتوه كالكادو كتو بريتو وضلو سألتي تنستان أفدميتي توكل جيتيمتا إنكيه أو كله لكو إن ببريتوه إسكولا تتقفني أكني أبين ميجي توكل النبما تو اللي فرديم تحت نستنقر التك النبما رفوكا هاي تمت يابينيه هاتوه كالكادوكو يسكدر نظامي أرحتيني نظافة تحدر كادوكو أغط عندك إمانقو أسعولتي الدقح تستنيتان أفرقو تولتناي أبينيهين انتا مكادوك أرحا دكتك وايتاميتياي نحر السيرو تقوحا إتكو ريدا ليناكي درسا إنكي إيه كالبسا تلوكو يسكدرين نحر سيرو كين التمعه أبينيهين إن محلق تولتن يسمتونه لينوادلو محمد شكو يدكي اللي برفيه إنو يطناها فان بريتوه مدبتي أكيني قفني الدابين طفلا إنكي تميته عندس كولا تجا حتكي أساكونا دخيرك أكيلا كونا الفيكي بحر بولكي مصطفى محمد محمود هاي نظاميا اسبر نظامتي هاي إنكي فاتتنا كحقد حسنا نم حقد كحق حسنا فرنم دليناي ور ويسا نظام البحيتي سكول ويسا برسهجان معلميني كادونا ور كادو قريه برانسيباليتي يكونوا سكول ديركتورات عند سكولات ديركتورات يكونوا إنكه بحس أبيني تاما كم فاتتنا قد جاكين كنا نمها كذا كل فاتتنا فرما دلينا فاتتنا فرا كه فاتتنا فرما أصل سكولات فكر كلا أما كل سكولات ويسكع السيني نظافة تابع القدافة دي كاكليني كل نمسي سكولات تعبه عسكر كي ميليتير كي جندارة ما بوليس إنكي كن اللحظة وكل كادنا تو سيرفيساتين كي قد جارحه يتمكن أبو كوسكتين ذكرك كي برفيه نبيا مسكت لي محمد شيكو أكنيه توكل محمد شيكو إديابك السجيم أجت عنتيه أسألتي كاتون هذا فتوضل تبريتو وزارة تهلوك جحتي هذا فتحاجي تلا كدم أتنجح ليه أتوه تامسكتي كي لوين سيني تستنستان سألتي برنسيبالا تايتو كالكادو كسكولات عيسيني إنكيه أبهني هن تامو ميكينك فاتولم أكني يوسبيم أتوه كلا إني هنداكو توحى إتكي حيورك كي وقتها هي نداغو أكين إن أحتن حيول كادو كيسكول حلمنا بمعدي عقرال أكيني أتك كمال أما حاجة أتمكن كهبلو هايتنينا إن بوه سكول بريد تحت نستندر سكادو جرسي ركا كيتي نيتمن درال أكتكنا حيول ركا كيالكادو كنا بمعدي عقرال أكيني تكمي أتبريتو وزارة أرحت هاي تهتن ندم أرح دقيه توه وادو كادوكو حيو برفيه نويا مسكر دلي حسن دابالي كادوكو معرلتن إرقادو قط ألوكو إسكولو مدبيتي فنها أكيني هاي ستيني ميجي توكل درسا أيوب ليني يهتون كادوكو برنسيبالا تايتو كالكادوك إسكولو عيسيني تيت أنغارو كيني يليني ميجي أتوكل ندام أرحت هيني كادوكو راح دقي مشتياكيني كيني العدين ميجي مجود الكادوكو حسن دابلي حيو برفيه إنو ياسين الأراكادوكو فديمتم أبي لمي أيتكم كيني يحمي أبي كالكادوكو أميانا يا أرحي ندافة حاجدا تكيهن ما يكادوكو تبريتم مكنا يا عند في إباهو أو بريفكتير سين الأراكادوكو كدم أكني أتنجح لمي
أتوه قراكسا كما لا أرحيه حلمهايرو اللي تكيتني كلي درساكي ورد لنا إنكيه أي تكمبودلو دي كيكين اللي إيابه معرلة إرقا وكله لكو إسكول مدبتي أكيني أقفيني ما أتوك علي السبيح وقتها هنا هنداغو أكيني علي السبيح ركاكي الكادو غيرسي ركاكي تكفوديه إسكول حلمه تقع إتكوري لي نبما كلبسة تلوكو فرحة تلوكو يسكودر أكيني أتمحل ما أتكمية برسينتي أريد لنا لويني سينتي منجه أنوكو أكيني تمحل ما أتكمية نظامي أراحت هنا هي هو يسكودر رميتك كني كادو كو تمحل ما أتكمية تكل سألتي هنا هي مراي برنسيبالا تايتو كالكادو كو أبروفيزر تككي جتنا عيسيني تككين كهي تمنا دام هرمتك تمحل ما اللي فردين تحتني تنقول تكوف قدام ينجح اللي محمد بابر عسويت كادو علي سبيح ركاكيه بريفيه إنويا هي توحى التكسين اللي على كادو كوم عرلي إرجاها أفوحت أنوكو إسكول مدى بتتكاتنا أقفني أكني أبيني أتوكل ما قوم تكني كالي يا بيني نظام هرمتك بانا هن تاما يسمتيه سنيل عركادو كبانا أفردين تامشتيا كادو كو أبي ليمي أيتكما أكني يحمي أتوه كالكادو كو تبريتو وزارة تقدم كاتنجح اللي أغت عندي تنه كادو كو بارسيني تتكينكي تمحل منغايجا اللي فردي ما هي ينقر التقو قدم أكني كاها أينجح اللي نمو أتوه كلمة يصدق أكني تنمي تنجل أمريكا ها أمبساد أرحي هوليني مدب يسد جيمه بورس مانديلا واشنطن فيلوشيب دستاهني هم بورسي أفريقيا ها أيون تهوي سكودر تم بورسي يارجين متدومه تنيتان سياسة أمريكا أرحت هاي تيجي تقع حقيقتكي أكل سنة كني كادوكو أفريقيا ها عنداني ته يحلمي أفريقيا كما جبالو لها عنداني تكني توسامي جيتمايا أتوه قرق جبوتيهم من الكادوكو أسنتا يوسف كادو كو تمبرسي سني يكتبين فرح يعني يانا عنداني تتي ساموك تامي تنفردا أجد سرمانه كادو كو محل طاهر كي كان هنجي تحيتنا عنداني تتي يشدقين ميشي سبتمبر السكتبان كي نميها أسني سيسوكو يكتبين فردين تاميشيا أكني يشدقين تكيل جدا كان مال في كلا بطلنا مال حنبوله عنداني تا أكني أفريقيا هو دلويش كود تما سامي يحين مشي عاقو كني اللون مو يؤته جراك تما لحيا مشي أدت السوق سني يكتبين فرد تاميتيا أكني يشدقين ما أتوه كليني هنداغو تو حقيقتكي أجت جندر ماريه كولونيلي هنويا مسك الدل الجنرال زكريا حسن أدنى تو حقيقتكم متشينا فنها أكني تامقفني هاي سيتمي أتوه أرحهم متشينا كيغت جندر ماري فنتيني ين آسيتا لوكابيتي عند في باهو هنا مايكادوكو كم فنتيني هم فانتارو بسوهي يهوي سو كدربانا هين جحلنا ممردوفو أسانا متدوميه تنهتان السياسة أما كعوكيني أتوك فنها كل زكريا حسن أدن هايستمي أتوكنا مدى إنكي يهسيتا اللي عقلانا هسيتا اللي تامتونو جعانا هين قريتي آكيني إدي إيا بينمي أتوه كالكادوكو أغت جندر ماري ويسو كدر عصوبه سيني تكتبه يتكادوكو متشينا دي كيك أيدا كاكنا يأمتي بنوا در عقل كيني يكونه مقودي موماي ويسو كدري فيريسي هايستهيا أكيني كولنيل زكريا حسن دان توكفنها أبيمي تمهين كيهم متشينا كي قبوتيهم منفنتا ينهيان آسيتا لوكا بيتي ساكو معر باها كما كأوكو أرح دكتو أدودم أكيني أتوه كرسيلا كوكيني هني هنداغو توها إتك عافية وزارة تحتوح تكتونا دلاي عرصة يدوميه يني هيانا أيدكا كان أكيني سيوتو أبينمي سولي ميه ينقبو دلي ساتنستان أسيوتا أيدكا كان أبيني توهو أرحيش كالحكادو كو يندر دايلو ياكو بيه يا أتوها إتكي سيسوكو اللي داي لسانا كيني كي عافية حاجيدا اللي جمسو دعانا هيرين قريتي تا وقع هايتما سولي مهيريان أجابو دال صحت دل صحت نيتان أسيو ساش فامل إدقي هاي تنا تايدكا كناي أبغى سويني كل حبو تمكتني مهي أسمعه وراكته مكلا أكني أتمكل أتك مع فورماسيون تاعي وفورماسيون كو وانا نستفيدي
أريك سوى نيميكي عصبة معي وسنة دعسين كاتوني أريك سوى نيميكادو بيسو أتمكن محمد سعيد حسيني كنا كادوكو بلبلا كشي كود دكتور الإدجي هاي تناحتني دكتور التونا إن فيلمي هني وينسى الكني أيابا كاسوكتما أتوه كرسيدا كوكو ما يصدق أكني أتنمي عبد الجليل جنجيو الدنيا سلالو كيسي هندبعها أربيه agar nagyotuga haitiki gum atay utal saksudumuhu yimitihiya akini e kahrabba sitimiye kay rabih yalli addunya taysihtan akhira yahim aginaha akakra atihtan abuladihi marakatunaha imanki sabri yahim agitnaha inna lillahi wa inna ilayhi raji'un rasida guko alandagu tabinno alandagu ke Spania waqta yandagu akini tanimiye اسبرسلو دبه دينا ويسا كدر ركيكني جن نظامية هين لا دبه دينا رميتي ويتمي داغو اكن تنمي توكل افريكا ها منجي افريكا ها اغاتينا ليستنستنا دبه دينا اكن كادكتنا حد موادلو اسباندولت راحت هي هاي تستنستن نظام رميتي كلاتو كرسيتك تهلا اعتكو اسبانك كي تقدر ستستنستن اماندر التمي توكل توهيد حيره اسبانو فاكسو تستنيتان عسكرك لحي اكني الدبيا كتيم اسون عم بسنين ديتي تنكادو كو تمدا بوهرينا طبعا كي اتي كهني مرا اكني كادو كدبيا كتيمي اكختارجيننا دولها اكولا ين غرا ين مرا كي دبوهرينا تو حائتك على بود نظام اكني راحت كني هنمي توكل اوبن ارمس ستاتنيتان إغلا توقع إتك عند فلوكو مديتيراني بدل ويسو كده عرماني ديباني تنحكادو كوما يجبلي حاله أدتني تنا الله بحكادو شيك حتو أكني أبتمايا أوشن فايكنج دي سيتاتني تنا مركب كاتو ناسين لعلكا دي كيكني كدبورينا رميتكا بنادن تيغرا ويسو كده فدين تم أبك ويسو كده دبورينا لحكي تارجمي أتوكل إسباندولتا توي دبوهدينا إسباندولتا راح تهيئ تتنيتان نظامها رميتوين مهتيها مسكوتي نونو يقدم يسحكني تهجراك على مكوتا هانميه مكو أكن دي يعني ما كتاتك سبتني تنداجي ما قدرت نكيادي هاد علوكني كتاتني من كل سلقة دقيقة وأنا كرهت تني الدولار حبسيني كنا السلام عليكم ورحمة الله وبركاته.